سنگت، سب توں پہلے چھولیاں آلی دال، ساوی مرچ، ٹماٹر، آلو، وصل، پیاز، مٹر، اے سارے پرچون دائرہ وغیرہ ہے، تے لال مرچ تے ہلدی تے نمک، اے چیزاں ہن پیاں۔ سنگت، اے ٻہوں مزیدار، زبردست ہی زبردست دال پکیندن۔ دال ایسی پکیندن، بندہ ݙوݙے ٹک ٻاہندے، کھا کھا کے رڄدا نہیں۔ اڄ انہاں دی دال پکوان تہاکوں ݙسیندے ہیں کیویں استاد پکیندن۔ ٻہوں انقلاب استاد ہن اے۔ تے بہترین توں بہترین اے دال پکیندن۔ میں ویڈیو ایں وجہ توں بݨاوݨ آیاں، سردی ݙیہدے پئے، ٻہوں زیادہ سردی ہے فجر فجر دے ٹائم۔ میں کہ استاد چلو فجر فجر دے ٹائم اے سالݨ پکیسن، تہاکوں اڄ دال دا حساب کتاب ݙسیندے ہیں۔ اور دال ایسی پکیندن اے استاد، انہیں دی ٹائمو ٹائم نال دال ختم تھی ویندی ہے، وکی ویندی، جتنی دال پکا رکھدن۔ اڄ سنگت ویڈیو دے نال رہسو تساں مکمل، جیڑھے نیو ہیوے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے اڄ دی مزیدار کریندے ہیں ویڈیو شروع۔ اے ݙیکھ گھنو، اے سامان اے پیا، اے پہلے دال ایندے وچ، اے ݙیکھو، پہلے ٻڑکی ہوئی ہے پئی، اے دیگڑا ہے پیا۔ 60 روپے دا فرق ہے۔ ہاں۔ اچھا۔ اے سنگت، تھجو تھجو گھیو۔ اے پاݨی ہے، گھیو کتھاں ہے؟ پاݨی ہے؟ جی ہاں۔ او یار، گھیو ہے، ݙیکھ۔ یار، پاݨی کیا؟ توں کیجھی ویڈیو بݨا تاں پاݨی کر دیا۔ او یار، گھیو ہے یار، گھیو ہے۔ سنگت، ٹماٹر پوی ڳئے، اے ݙیکھو۔ ہݨ مرچاں سٹیندا پئے استاد، مرچاں سٹیج ڳئے، ٹماٹر تے مرچاں، اے ݙو چیزاں سٹیج ڳئے۔ کدھر ڳیا اس نے؟ گھر ڳیا۔ ہاں؟ گھر ڳیا۔ اے نتار کڈھ گھدے استاد۔ ایکوں کج ݙیندے ہیں۔ او صحیح ہے، کجیج ڳئے۔ استاد دال پا ݙتی ہے۔ او سئیں استاد وݙا وݙا مزہ بݨائی پئے ہیں۔ ہݨ سنگت دل کریندے بس بندہ کھا چھوڑے دال چاہ۔ دال تیار تھی ڳئی ہے۔ دال استاد تیار کر ݙتی ہے۔ ہاں جی۔ اے آخری استاد، آخری ہݨ دال دے اتے شے لیندا پئے، پچھے دال اوکے تھی ڳئی ہے۔ اوکے استاد کر ݙتے دا۔ ہائے ہائے، مزہ بڑا ݙتے استاد نے۔ ہݨ دال اوکے تھی ڳئی ہے۔ بہترین۔ ہݨ استاد جی دال تیار تھی ڳئی ہے نا؟ اچھا۔ ہاں، استاد تاں دال بݨا سٹی ہے سرو، ہیں؟